السلام علیکم۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال ہے سائیں، ٹھیک ہیوے؟ ٹھیک، الحمدللہ سائیں، ٹھیک ٹھاک، اللہ دا کرم۔ اے سائیں، میݙا موٹر سائیکل کھڑے تھیا اتھائیں، میں زمین کوں چکر لا کے ول آندا پیاں، چھکی ویساں۔ ٹھیک ہے سائیں، تھی آؤ، تہاݙی اپݨی جاہ ہے۔ فصل تاں ٹھیک ہے یار، درخت نہیں تھیندے پئے۔ پٹرول ہے کاکا؟ پٹرول کائے نہیں، مکائی ٻیٹھے ہیں پٹرول۔ وݙی منزل ماری آندے ہیں یار، اڳوں تے سفر ہی تے سارا کرݨے۔ یار، پٹرول مکائی ٻیٹھے ہیں۔ یار، اے وی گاہک ہے، پٹرول ہی کوئی لازمی ݙیوݨے تے پٹرول۔ آئیڈیا۔ گودے دے موٹر سائیکل تے پٹرول کڈھداں۔ ایکوں تاں راضی کرݨا۔ پٹرول دکان تے مک ڳئے، چلو تیکوں اپݨے موٹر سائیکل چوں میں کڈھ کے ݙے ݙینا۔ ݙے ݙیو، ہاں، اساں سفر کرݨے یار۔ بس میں اپݨے موٹر سائیکل چوں کڈھ کے ݙے ݙینا، ضرور ݙینے ہیں۔ بس شام تھی ڳئی، گھر ہݨ ونڄوں، اللہ خیر کرے، فصل ݙے گھدی سے۔ پٹرول سارا کڈھی ٻیٹھاں، بھاویں گودا آ ڳیا۔ ہوئے، اے تاں پٹرول نہیں کڈھدا ٻیٹھا میݙا۔ ہیلو، چیک کریندا ٻیٹھے۔ کھڑ، کھڑ یار، پٹرول کڈھا۔ کھڑ، کھڑ۔ میݙا پٹرول تاں کڈھ کتھے؟ سردار صاحب۔ اے تاں بات یار، زمانہ ہی کوئی نہیں رہ ڳیا۔ میں کھڑا ڳیا، میں کیتا محفوظ کھڑا رہسی۔ توں پٹرول کڈھݨ پئے ڳئے۔ سردار صاحب، تہاݙے موٹر سائیکل وچ پٹرول گھتیندا پیا ہمی۔ میں تیکوں آکھیا گھتیں توں۔ یار عجیب ڳالھ، تیکوں ضرورت ہے توں میں کہ منگ کے، اڳے میں جݙاں وی آیا، 1000، 1500 سٹوا کے آنا۔ جیڑھے رستے وچ نہ مک ویندے، میکوں پتہ کائنی اے کم تھیندا کھڑے۔ اگر تیکوں ضرورت ہے میں کہ منگ گھنے نا، چوری تاں نہ کرے یار۔ سردار صاحب، اے بس ہے، بس۔ اڳوں تے منگ۔ رفع تھی اُݙے۔